سلام سلام كبرات سمعتي نايز مدب زتخاتلتي كما يقنيكم صقات عناكم كاب እግዚአብሔር አቦናን ካብ ኢየሱስ ክርስቶስ መድኃኒናን ሰላምን ምሕረትን አብሊ ነፍስ ወከፍኩም ይውረድ አብዛ ሐለፈ ጊዜ አትሐይደት መጓሰ እታ መንግስትና አኻያሞ አይትፍራህ በዝብላ ርእስኻ ወንጌል ሉቃስ 12 كل أنبوه نمردو كتكلو ما أنتي جنا أنا خاف قد 30 كلتن 30 4 زلوا أتحيدت مقاسة إتامن قستي كهبكم فقاد أبوكم يومه أي تفرح إلى الله سلامتاي أو قدر حدا دلي إلى الله من قست أملاخ دعا دليو نس دلها يجزي أبير زبك زخل دما كوسخلكم يويلو تزوسخ دما تأمدري نتامنقستخن عي خلنا زدلينا كم تمنقستي نتي زعقيو سراويت لوجيستيكس قربات زقرب منقست أملاخون نتمنقستي أمدر زلو مسالي آئمو نسا لوجيستيكس مالت تدخل قربات نأجلجلوت منقص أملاخ رؤوس زوفي كم التهب تزاريبو منقص أملاخ دا أدليو إزخل دما خوص خلكم يوم أتحيدت مقاسة تا منقص خهبكم فقاد أبوكم يوم أي تفرح مباليو منقصتي حيلي بدحري آدم ما نقص ويتاخبري جزاء كله زلوا مخانا عملكتو أبتو مزقبكم زلو أو دما لبخم يخوني مو تريدكم شتو مسباتكم هابو ندحري زقوتكم زبالي إليو نتا منقستي بملعت معياي ما أنتو تكونو سراقي أب زي سرقو أب زي قربو نقز أب زي طفقو زي بل محفداخا أب زي قدل مزقب أب سمعت عقورو كبل كله نرئي دحري زلو لو مدما قصيلنا خرينا بار اتحيدت موغاسه تا منغستي እግዚአብሔር تا منغستي املاخ تا منغستي ابوخا نعخا امو اي تفرح انقصلينا تخال اي كفال نصلي قدوس ابو كابز العالم نزل العالم اتو قدوس سمكا يبارخ زقال كازي زتسعنان دو زبلنان نابعيو زدفعنا كوينو خركبسي بز قدس قال كختبصحنا صلي الله إذ قال نوشتنا آتيو تتخيلو هيوتنا زسرحا زدفع زقودا كوينو خركب لمن الله سمعوا زبلوا كلهم دما كابزا معلت زيا اب هيوتهم حدش معرف حدش غعزو كون لهم يلمن الله صوعي صوع زلهم وانا صوعزي ملس زهبو كابودات كبوالد يرخبوا أنا ونمسأم كل خبرنا عخا بيسوس كريستوس آمين كهناتن منقستن كقبرنا ندك إسرائيل كاب قبسي نعناون كاب عالم كم زوج عنا كهناتن منقستن وكهناتن نقستاتن بدو معدقو مبار كم كهنات نلعلي كم نقستات دك نقص نايت نقص سراوي دما نقدميت كنورسوز قبأنا وسنات مدري أحزاب نرستخا وسنات مدري نتريد كخون لمنني آبتي كراني نقصي شمكو قبل كل إنا نري مزمور داويت معرف كلته سلازة تزور رس مريت هايكونه رستي كونه تريت هايكونه نفسات يوم ما نايتا منقست عايت خينا كاب إد منقص السيطان ممنزع كنكن يزاربنا له بارا وانجيل ماتيوس اللي أبزا حلفة جزيه كم ناي نقص سراويت كوينا أبتا منقصي كن عي ماتيوس قال منقصي وانجيل منقصي نابلي يزار اتقال قال منقصي وانجيل منقصي اتأواج منقصي أو انجيل ماركوس باريان
ጎይታን ባርያን አገልጋልን ተገልጋልን ኮይና ኸንዓይ ኣብ ሉቃስ ከዓ ብመንፈስ ቅዱስ እናተመራሕና ንኣምላኽ ንምውጨና ዝኸውን መስዋዕቲ ብጸሎት ከነቐርብ ከምቲ ካህን ዕጣን ዘቐርብ ዘካርያስ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ተራ ክህነቱ በፂሑ ከገልግል ከሎ ብኡ ዝጀመረ ወንጌል እሞ ኣብ ምዕራፍ 3 ኣብ ምዕራፍ 4 ኣብ ምዕራፍ 5 ኣብ ምዕራፍ 6 ኣብ ምዕራፍ 9 ኣብ ምዕራፍ 11 ኣብ ምዕራፍ 18 ኣብ ምዕራፍ 21 ኣብ ምዕራፍ 22 ጸሎት ክብል ንርኢ ክጽሊ ከሎ መንፈስ ቅዱስ ናብ ልዕሊኡ መጺኡ ብጾምን ብጸሎትን ኣብ በረኻ ይሁዳ ንዲያብሎስ ስዒሩ ካብቲ ኣገልግሎት ግልል ኢሉ ይጽሊ ነይሩ ምዕራፍ 5 ሙሉእ ለይቲ ብጸሎት ክጽሊ ሓዲሩ ቶም መስኡ ዘገልግሉ ንኽሓሪ ኣብ ሉቃስ 6 ኣብ ሉቃስ 9 ናብ ከረን ደይቡ ክጽሊ ከሎ ትርኢት ገጹ ተለዊጡሎ ኣብ ምዕራፍ 11 ጸሎት መሃረና ኢሎሞ ክጽሊ ጸኒሑ ጸሎት ምሂርዎም ደለየ ይረክብ ዝኻሕኩሐ ይኽፈተሉ ዝለመነ ኸ ይወሃቦ ኢልዎም ኣብ ምዕራፍ 18 ከየባተኹ ክጽልዩ ከም ዝግብኦም ምሂርዎም ኣብ ምዕራፍ 22 ከም ልማዱ ናብታ ኩሉ ግዜ ጽልየላ ቦታ ኸይዱ ይጽሊ ከም ዝነበረ ኣብ ምዕራፍ 21 እዛ ኣብ ምዕራፍ 22 ኣብ ምዕራፍ 21 ግን ኣብ ቅድሚ ወዲ ሰብ ደው ንምባል ምእንቲ ክትክእሉሲ ግዜ ዓዲኩም ርእስኹም ገቲእኩም ንጸሎት ንቑሑ ኢሉ ዓብ መጠንቀቕታ ክህብ ከሎ ለይቲ ኣብ ከረን ደይቡ እናሓደረ ንግሆ ድማ ናብ ቤተ መቕደስ ኣንጊሁ ክምህር ኣብኡ ተጻሒፉሉ ኣብ ወንጌል ዮሃንስ ከዓ ከም ደቂ ኣምላኽ ከም ውሉድ ኣምላኽ ብመንፈስ እናተመርሕና ንኣምላኽ ባህ ከነብሎ ናይታ መንግስቲ ዜጋታት ክንከውን ጸዊዕና እግዚአብሔር ይመስገን ካብ ላዕሊ እንተዘይተወሊድካ መንግስቲ ኣምላኽ ኣይትሪኣን ኢኻ ኢልዎ ስለዚ ናይታ መንግስቲ ዜጋ እግዚአብሔር ይባረኽ ውሉድ ዝወርስ እሞ ክንወርስ ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ ከዓ መዋርስቱ እሞ ነታ መንግስቲ ዘገልግል ዓቀይታይ ከመይ ዝበለ ምዃኑ ርኢና ነርና ቀዳማይ ብናይ በነባብርኡ ዘይጠላለፍ ካልኣይ ኩሉ እንትንኡ ዝውፊ ኣብ ወንጌል ሉቃስ ከምኡ ምሂሩሎ ምዚ ዝዛረቦ ዘሎ ትምህርቲ ፈጺሙ ዘይከይድ ክልተ ተጻራሪ ነገር እናሰበኸ ከሎ ኣብቲ ወንጌል ሉቃስ ዘገርም ነገር ኢኻ ትርኢ ጎይታ ህይወቶም ክሳዕ ዝቐብፁ ብኹሉ ድልዋት ክኾኑ ይምህር ሓደ ድማ ናይ ምድሪ ነገር ዓጢጥዎ ንሓወይ መሬተይ ክመቕለኒ ርስተይ ክመቕለኒ ንገረለይ ርስኹም ግደፉ ብላ ኣሎ እሱ ድማ ርስተይ መቐለለይ መርሱ ዝቐደወሉ ሓደ ሃብታም ሰብኣይ ግን ኩሉ ግርሁ ቀዲሉስ ናይ መንግስቲ ኣምላኽ ጉዳይ ዘይብሉ ምድሩ ጥራይ ዝወላውል ርእሱ ጥራይ ዝርኢ ብልዕስተይ ኩሉ ጽቡቕ ኣሎ እናበለ ጽባሕ ዝኾነ ዘይፈልጥ ዘገርም እዩ እዚ እናሰማዕና ንሕና እውን ከምዚ ርስተይ መቐለኒ ዝብል ዘሎ ኣብ መንጎ ስብከት የሱስ ኣትዩ ንኸውን ደኾን ንኸውን ዓሻ ኢልዎ ኣሎ ነብስኻ ሎም ለይቲ ደኣ ክደልይዋ እንድዮም ክወስድዋ እንድዮም ከመይ ክትከውን ዳ ኢኻ እዚ ኩሉ ዝደለብካያ ንመን ክኸውን ኢልዎ እቲ ንርእሱ መዝገብ ዝእክብ ኣብ ቅድሚ ኣምላኽ ሃብታም ዘይኮነ ከምኡ ኢሉ ኣብዚ ግን ሽጡ ንብረትኩም ሽጡ መዝገብኩም ኣብ ሰማይ ግበሩ ኢሉ ሸጥኩሞ እንታይ ነታ ማሕበር ሃብዋ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ንብረቶም ኣባይቶም ሸይጦም ናብታ ማሕበር ኣብ እግሪ ሃዋርያት እናቐመጡ ብጸሎት ብትምህርቲ ሃዋርያት ብሕብረት بمقراس انجيرا صنيعهم بغره لبنا تحغسوا بصلوت نابرتعو نتا منغستي كفاطن واخلو قلطيفه تعبي اب يروسالم ترأى ازي لو مگن ندحري زغوتت زملؤ هيوتنا نبرنا تا منغستي زعيلان زقدسلان بزعبا ادما
ዝፅዕትን ኣዝዩ ሒደት እዩ ኣብ ገዛእ ርእሱ ዝተኣስረ ኣብ ገዛእ ርእሱ ዝተኸለለ ዝተሓፅረ መሊእዋ ሎሚ ዘጉሂ ነገር ናብ ልብኻ ሰደድ ዘለኹ ክትሓስብሉ እግዚአብሔር ይመስገን ኳ ደኣ ብዝደለብካዮ መጠን ገንዘብካን ንብረትካን ልብኻ ከም ዝወስድ ተዛሪቡሎ ብድሕሪ እምበር መን እዩ ናይዛ መንግስቲ ኣባል ዝኸውን ኣብ ዝሓለፈ 1-4 ሎሚ ድማ መበል 5 ወሲኸ ክነግር መጀመርያ ንጎይቱኡን ነታ መንግስትን ምእንቲ ከስምርሲ ብናይ መነባብርኡ ዘይጠላለፍ ኩልንት ንኡግና ነታ መንግስቲ ዝውፊ እዩ ካልኣይ ንብረቱን ጥሪቱን ሸይጡ እቲ ሸጦ ገንዘብ ዝውፊ እዩ ሳልሳይ ነፍሱ ዝቐበፀ ንርሱ ክብርቲ ገይሩ ስለዘይቆፅር ዝኾነት ትኹን ወላ ተዋረድ ትናዓቕ ወላ ጥፍ ይበሉላ ክሳዕ ሞት እውን ድልው እየ ዝብል እዩ መበል 4 ንመራሒኡ ብልቡ ዝግዛእ እዩ ብምሉእ ፍቓዱ ምክንያቱ መንግስቲ ስርዓት ኣለዋ እሞ ኣብ ልዕሊኻ ንዘሎ ክትግዛእ ኣብ ትሕቲኻ ንዘሎ ድማ ክትገዝእ ኣብ ልዕሊኻ ዘሎ ፍቓድ ጎይታኻ ክትገብር ኣብ ትሕቲኻ ንዘለዉ ድማ ዝኣዘዝካዮም ካብ ላዕሊ ዝተቐበልካዮም መምርሒ ዝቕበሉ ስርዓት ኣሎ ኣብ መበል 5 ከዓ ሕቁ ብፀጋ ተዓጢቑ ብፀጋ ብሓይሊ ደልዲሉ ክሳዕ ጎይታ ዝመፅእ ክሳዕ ምፅኣት ዘገልግል እዩ ካብ ኣገልግሎት ዘቋርፅ ኣይኮነን እምበር እቶም ቀዳሞት ንጎይትኡ ነታ መንግስቲ ምእንቲ ከስምር ብናይ መነባብርኡ ዘይጠላለፍ ምዃኑ ተዛሪበ ኣለኹ ካልኣይ ንመንግስቲ ኣምላኽ ኩሉ እንትንኡ ዝውፊ ንብረቱን ጥሪቱን ሸይጡ ትገንዘብ ንመንግስቲ ኣምላኽ መታዓይ ይኸውን መፋጠን ይኸውን ዝውፊ ርእሱ ድማ ብታ መንግስቲ ዘሎ ዝምቀል ካብኣ ከም ዝኾነ እዚ ቃል ዝኣዘዞም ጎይታሲ ቃል ኮይኑ ተረፈን ተኣዚዞም እዮም ቶም ሓዋርያት ምክንያቱ ድሕሪ ትንሳኤኡ ብዛዕባ መንግስቲኡ ኣፀቢቑ ኣብርሂሎም ሓይሊ ክትዕጠቑ ኢኹም ሽዑ ነታ መንግስቲ ክደፉ ኢኹም ካብ የሩሳሌም ጀሚርኩም ብሰማርያ ብይሁዳ ብሰማርያ ኣቢልኩም ክሳዕ ወሰን ምድሪ ኢልዎም ንሳቶም እኳ ከይተረፈሲ እቲ ዕዮ እናበዝሐ ምስከደት እቲ ኣርሒቅ ኣስፊሕካ ምኻድ ክሳዕ ዝርስዕዎ እስጢፋኖስ ብምኽንያት እስጢፋኖስ ክሳዕ ዝብተኑ እሞ ናብ ወሰን ምድሪ ክበፅሕ ነቲ ዝዘንግዕዎ ብምኽሩ ከፈፅሞ ከሎ ኢና ንርኢ ኣብ ግብሪ ሃዋርያት ብምሉእ እንተንቢብና ብድሕሪኡ ድማ ነቲ ወንጌል ሽግ ሓዊ ሒዙ ነታ መንግስቲ ከስፍሕ ተባዕን ጅግናን ኣብ ቅድሚ ኩሉ ኣብ ቅድሚ ነገስታት ኣብ ቅድሚ ሰበስልጣናት ኣብ ቅድሚ መኳንንቲ ኣብ ቅድሚ ሊቃውንቲ ካህናትን መማህራንን ደው ዝብል ጅግና ሃዋርያ ጳውሎስ ክሳዕ ወሰን ምድሪ በፂሕዎ እዩ እምበር ከምዚኦም ነይሮም ንርእሶም ክብርቲ ገይሮም ዘይቆፅሩ ከም ንፉዓት ዓቀይቶት ኮይኖም ዝዓዩ መበል ሳልሳይ ንመንግስቲ ኣምላኽ ነፍሱ ቀቢፁ ክሳዱ ኣሕሊፉ ዝህብ ንርእሱ ክብርቲ ገይሩ ዘይቆፅር ከምኡ እዩ ኣብ ግብሪ ሃዋርያት 15 ጳውሎስን በርናባስን እዞም ክሳዶም ኣሕሊፎም ዝሃቡ ኣብ ሮሜ 16 ኣቂላስን ጵሪስቅላን ክሳዶም ነታ መንግስቲ ኣሕሊፎም ዝህቡ ልቦም ዘይተመቕለ ህይወቶም ቀቢፆም ንዳዊት ካብ ቤትልሔም ማያምፁለይ ንዝበሎም ኣብ ኢድ ፍልስጤማውያን ተታሒዛ ኮላ እኳስ ንጉሶም ከኽብሩ ንርእሶም ከም ክብርቲ ዘይቆፅሩ ኣብ ቀዳማይ ዜና መዋዕል ምዕራፍ 11 ምዕራፍ 12 ተጻሒፉሉ እዚ እሞ ኣብ ወንጌል ሉቃስ እዚ ተዛሪብዎ ዘሎ ርኢና ኣለና ክሳዕ ንሓድዶም ዝራገፁ
بزح حساب مسمسه ببزح حساب أيكونن تدناجير يسوس تايدا رسوم بزقبصو نزا منغس دلوات كون ابلوقاس كاب حده كسا 10 تخلت زلو صحيفلو مال جاب هيري مسك غويتا بسب بزحي تدناجير يفلط ابلوقاس 10 4 تماساسال بزح حزب الدحر يخصعد مسرعه قلصيلو مسقلو هيوتو اديو ابو دقو احواتو احاتو انت زي صلاه مالت كنت صلኦም زي كونس انت دقا كتجزاء كونكاس نخلتيهم بحنسا كتجزاء يتخلني خامو نتحدث عليك نتحدث فتو مالت زياده تفكر مالت زياده نغويتان منغسون تفكر تصلኦም مالت زي كونس بزو غدله عقنيو تمصلا تزاري بوزل بفقر درجه كتلكعو خلخ بمفتاو درجه كتلكعو خلخاس زياده نتا منغست تجزاء كاب ندين ابوينا حوينا حفتي تبلي زبزل ود مزمور نايتا منغست تخكو مسقلكا صيركايو زخون ولا نبرتك خيترفون سلازي كتواغا سلتخيد حيلخان عقمخان تعقن أبكي مخاز الله كابا خاز حيل انت دقا خوينو اركي خاتل منيلو لوقاس 10 4 خاب 25 كسع 33 سلازي إذا نجرز تردي أوام يوم إذا أوانجيلات مهير وامي ما أبغى برهوارات معرف حموشته فزي ماما بس ما خني عزيز تمل أخك زي أبير مسأون كوين خلو وانجيل نجارو إلوان كبيت ما أسرتوش مسوات أبعولا بيتروسك أب حمشة معرف ترى زي كون صعب 10 دخلت ندقنا تعسير ملاخ كاوتيو وانجيل من قصة أملاخ كزربحو هواتهم كسع موت كبرتك يروم زي قصرو أنا انسخاتكم منك بعد باولوس كومونيرو هواتهم زقبط بوزح سببا نابتا من قصة أملاخ كان أتو الإنا يقبأنا ينابلو أب إمناتك تصنعو أي ما عدوا من يوم أو قبر حواريات 10 4 أما محبرو خاش ما قلتات حريم لهم أب إمنات كوينو من بصومن صلوتن كان أب أملاخ معقبة مم أو قبر حواريات 10 6 ناب مكالونيا كخدو እግዚአብሔር ምስ አዘዞም ዝልሕኑ ሰባት በዓል ሊድያ ረኺቦም ግን መከራ ይገጠሞም እንዲ ትብኡ ዝነበረ ሸይጣን ስለዚ ዕገርገረ ብዙሕ መከራ ገጢሞም ብዙሕ ምሲላ ዝተኣሲሮም ርእሶም ክብርቲ ገይሮም ከይቆፀሩ ከምዚኦም ነይሮም ኣቦታትና እምበር ንርእሰይ ክብርቲ ገይረ ከይቆፀርኩ وانجيل من قصة أملاخ كم تقوياي كسع زود نخو أبكر ما أملاخ قبل كله بقبر حواريات أسرع نرئي مار إذا حساب زي كم تأب كريستوس نبره كم تأب أولوس نبره كم تأب بيتروس نبره كم توم أبزي نريهم زلنا نبره الله ده إذا حساب إذا 5 أوار غيركم حزويلو أبكر ما بيتروس ربعي معرف أمهج أرسان كلا أيت ميتيوس نتيميتوس كم عدو خلو أبتا ناي مودعتا ناي ما أسرتو زمن أجها نتخاب زر إداوي زخوني كموتاتو انتنس إيس كريستوس ذكرو بزعوية زخلو خم قبار كفو كوينة تأسيري حسارة مكرات أقب زلو أجها تبع تحادنا يخحدنا إسلازي أي تتلمنا يرؤسو تقل ما يكيلنيو تأمنو إلو هي ما جرش على بوا كلا تيميتوس كلا أي معرف كاب حرك 13 تيميتوس يمخرو مبار نفوعك أيتاي أمون صادق كوينو كملالس أبو معيدو بصدقي أمون نفوعك أيتاي مبار لومي تنكلت تخن رئينينا ما برا بعي نمراحيو بلبي زقزا فراد قويتو كفتسم كا رأسو لعليقو نزلو زهب مالك أبلوقاس شوعاتي أبلوقاس 10 شوعاتي ويا ماتيوس شامناي معرف كم تزبالكم 10 معرف 10 حدا
عصرت أربعة انتاي دينا نري يسوس كوخم قويتا خوينو خو إزدوم كله بزعبات مئة حلقة قويتا إنام بنحسيك تمس بوقعيكمكم حنت قالت راي تزارب أنا ونكو مئة حلقة نلعلي زلوني زقزا أو تحتين زلو دما كيدي بلو يخيل نعبلو زمتس كويو تامن قصكو بقال بسلطان يتعيي مسبولس بعال سلطان يخا إلو إذا مرد أزي نسخا كريستوس يخا زقرم دا يكون قدمي بيتروس كايو نسخا كريستوس يخا إلوو اتي كابا هزاب كابرماويان زخون أبشامناي معرف نبيتروس دا أما أزدي تقليس إلو نسخ كريستوس مخان معرف عصرت شدشته ماتيوس كايو بتا منقستي نسو زقلقلا زل زردو قدني متحف قدس تراي أم بيبنا خنكو بتي أبصراحة نازقت منا نجزؤه بو كنا منقست خردا زكالي لو ما قد بيت كي ترفه ولن ولادي زي إزاز أبصراحة كا نايسر حط رايز قدسه بلبو عمس أينيا زمال الزمن ساميشن زي بلو زمن تاسبيتي زي تجزع تولد زي جزع أبصراحة ما أنت قدام وزن تزي كوينس وشتو زي جزع بدقي تراي سبوق زي جز بحسابه جن كم ناي كريستوس حساب كحسب زي كل حساب كويس كم إذا أطوار زي إذا حساب إذا خمس أطوار غيركم حزوا كويس أبو أمروخات تقردو تأتودو يأتودو لو مفحفح زبله كجزاء زي دلي نناي رأسه قبر زدلي كلهم نناي رأسهم يوم زدليو ناي كريستوس هيكونن أي بلد تيموثاوس جن زخم لب بأولس نفقد بأولس زتجزء مسكروا لندي كلاي تيموثاوس سالساي نفقدي نثمرتي ننبرتي شعبك كويلو نفقد قويت لعلي نزلو زئززو ياتا منقصة تدلي عشافرين زقلو يكون نقيركم على لخوتم يتحلق بشوعي معرف أما تيوس شامناي معرف أبلوك أشوعي معرف نحنا زين تقم باروتنا خنقبرو زقبقنا يناز قبرنا بوليل هذا جزي خبيت إزاز يزكا قويتا نزبد لك محروب لك خندي جزي أنت لك 7 شوعات ما قويتا إلهم ومن توسخنا نمبر كميل يخون كم بارد كوينكم تعززوا له ما بلوك 10 شوعات موسى خايكونن تمن قص زبلتكم قبروا نفرا أدري تأكل أمنة تلياتكم تأكل يا كوفري مسيو من هالله كد بلا عزب له كوادا أخوفري مسيسي ماليش كا مقبل دالو ولا بلي عسق عزود كا أقل قلنا دا يكونن زبلو سخاتكم كأخوم قبري باري أخومي لو مكن باروت تسأنلو نناتهم تسقى خريقو دما وطت زبلو الزمن كما يلعطا منقستي نات خفافدت بحبرة عيا كتدمع أي كاليني حزن كاي سلازي ازي نمرحيقو بلبو زقزع فقاد قويتو زفتسني تاب كريستوس نبر حساب لومي نبؤ تأزيزو كسع مسكال تأزيز كريستوس نذكره فيليبي حساب كريستوس يلو بيتروس دما كما تصوار غيركم حزو نز حساب زيلو قداماي بيتروس 4 فيليبي 2 ابت باولوس ابت بيتروس مبار እግዚአብሔር ተመስገነ ይሁን ናይቲ መይት ሓለቃ ተዛሪበ ኣለኹ ኣብ ሉቃስ 4 ምዕራፉን ከምኡ ሰብ بخل قال أملاخ مبر بنجرا تراينا برنيلو نسيت أنك سعره خلو سلازي نايتا منقص أبالات تخوينا نفقادو نقال أملاخنا نأزز زياب هيري بارخ بخل أطوار أملاخ لبسنا أطوار وقنا مفراس صنع عردتات برتعين برسقاوي كونن نخلو خل مارخ انت دا أخوي الناس نحنا قدم تجزأنا خنكون نعملاخ رأسنا زجزأنا خنكون يمعدنا أبتو من بالحامشاي هو بتصقى تعاطقو تأمينو بصنعات كسع مصعات زغلغل بصلوت بقال أملاخ زغلغل كي قارص اب لوقاس 12 بزنببنا دحرزا من اتاحيدت موغاستا منغسن عخا موي تفرح زبلو اب قصر 35 كسع موداتا 40 سلستن 40 شمونتن زلو كاب 40 5 حقهم عطق مبارهتهم بروح يخون
ንስኻትኩም ጎይታ ካብ መርዓ ክሳዕ ዝምለስ ዝጽበዩ መጺኡ ኳሕኳሕ ምስ ኣበለ ብእብኡ ዝኸፍትሉ ሰባት ምሰሉ ጎይታኦም ክመጽእ ከሎ ባሮቱ ከምዚ ዝረኽቦም ብፃን እዮም ተዓጢቑ ኣብ ማኣዲ ከገልግሎም እዩ ክብል ከሎ ንርኢ ንቓሕ ጴጥሮስ ድማ ንዓና ጥራይ ዲኻ ትብሎ ንኹሉ ስለዚ እቲ ክሳዕ ምጽኣት እቲ ዝተዋህቦ ጸጋ ሒዙ ዘገልግል ንሱ ብፁዕ ኢሉ እግዚአብሔር ተመስገነ ይኹን እሞ እዚ ንሪኦ ዘለና ንኣምላኽ ምግልጋል ብጸጋ ኣሰቢልኩምሉ ዶ ህይወትን ኣገልግሎትን ብሓንሳ እዩ ዝኸይድ ህይወትን ኣገልግሎትን ብሓንሳ እዩ ዝኸይድ ክሳዕ ምጽኣት ብጸጋ ኣገልግሉ ይብለና ቀዳማይ ጴጥሮስ ቀዳማይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ምዕራፍ 1:4 ክሳዕ ምጽኣት ጎይታ ብሓደ ጸጎ ከይጎደልኩም ከተገልግሉ እዩ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 15 ወሞት ኣቤሎ ብልሕኻት ታሲዑ ኣቤሎ ዓወትካት ዝበሃለሉ ኣብ ቅድመና ኣሎ ክሳዕ ሽዑ ግና ከይተነቃነቕኩም ብጽርዓት ንእግዚአብሔር ኣገልግሉ ኢሉ ማቴዎስ 25 ነተን ደናግል ናይ ህይወት ጉዳይ ምስ ተዛረበ ካብ 1-13 ካብ 14 ክሳዕ 30 ድማ መክሊተን ከሽርፋ እዩ ተዛሪቡ ብጸጋ ዶ ክሳዕ መወዳእታ ኣብቲ እግዚአብሔር ዝሃበና ታ መንግስቲ ዝሃበትና ሕድሪ ነረክብ ኣለና ነገልግል ኣለና ነሽርፍ ኣለና ክንጥየቐሉ ኢና እግዚአብሔር ይባርኩም ተማሂርኩም ክትኮኑ ተስፋ ይገብር እምበኣር እዚ 5 ነጥቢ ሎሚ ኣስተብህሉሉ እግዚአብሔር ይባርኩም ጸጉኡ ድማ ይብዝሓልኩም እንታይ ብናይ መነባብርኡ ዘይጠላለፍ እዩ ርእሱ ክብርቲ ገይሩ ዘይቆፅር እዩ ህይወቱ ዝቐብፅ እግዚአብሔር ተመስገነ ይኹን ንብረቱ ዝሸይጥ እዩ ነታ መንግስቲ ብኩሉ ዝውፈ እግዚአብሔር ይመስገን ንመርሒኡ ዝእዘዝ እዩ ብጸጋ ድማ ንኣምላኽ ዘገልግል በታ ኣምላኽ ዝሃቦ ጸጋ ደልዲሉ ብመንፈስ ቅዱስ ሓይሉ ዝደፍእ እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ዝወደሓንኩም አሜን